اسلام عليڪم يا علي مدد دوستو اميد آهي توهان خوش ۽ خير سان هوندا دوستو اڄ اسان توهان کي تڪرار ڊراما بابت اپڊيٽ ۽ نيوز دوست توهان کي ٻڌائينداسين جيڪو دوستو اسان کي نيوز ملي به سگهيو آهي دوستو اهو توهان سان اسان شيئر ڪنداسين دوستو پهريون اسان جي ننڍڙي گذارش آهي ته اسان جي يوٽيوب چينل علي نو خان عباسي کي سبسڪرائب ڪيو ۽ گهنٽي آل پريس ڪيو دوستو توهان کي اسان ٻڌائينداسين ته تڪرار ڊرامي ۾ دوست لکيو هيو ته ٿمنيل تي ته آرٽسن کي آرٽسٽن کي پگهار نه ملڻ سبب ڊرامو بند ٿيو آهي دوستو اهو فيڪ ادا جي غلطي آهي ادا غلطي ڪري وڌو آهي فيڪ ٺاهي اٿئي دوستو پگهار جو ڪو پرابلم نه آهي دوستو توهان کي اسان ٻڌائيندا هلنداسي ته سالو ۽ سالو جي ٽيم دوستو توهان کي ٻڌائيندا هلنداسي ته رڪارڊ ڪري ڊرامو ۽ دوستو سنڌ ٽي وي وارن کي ڏيڻ ويندا آهن دوستو هن سان رستي ۾ ئي رشڪا رشڪا سان ٽڪر ٿي پيو جنهن ۾ سالو ۽ سالو ٽيم زخمي ٿي پئي دوستو ان جي ڪري ان وجه جي ڪري ۽ دوستو رمضان کان پهريان جيڪيون به قسطيون رڪارڊ ٿيل هيون اهي سنڌ ٽي وي تي آنر ڪيون ويون بقايا جيڪيون قسطيون هيون اهي شاخ ۾ ڪري پيون ۽ لڙهي ويون دوستو ٻيو دوستو توهان کي ٻڌائيندا هلنداسي ته سائين ذوالفقار بڙدي جو نيو بيان ڏسندا ملنداسين. السلام عليڪم دوستو زيڊ اي بي ٽي وي سان گڏ مان توهان جو پنهنجو ذوالفقار بڙدي حاضر آهيان ڪجهه ڏينهن کان تڪرار ڊرامو سن ٽي وي اسڪرين تي آن ايئر ڪونهي ڪو ان جا ڪهڙا سبب آهن ان جا جيڪي آهن سو ڇاجي ڪري اهو ڊرامو جيڪو آهي سو بريڪ ٿيل آهي ان بابت توهان کي ڪجهه آگاهي ڏيندس ۽ ڪافي شيون آهن جيڪي ڊرامي جي حوالي سان مان توهان کي ٻڌائيندس وچ ۾ ڊرامو ٻه ٽي ڏينهن نه هليو هيو ان جو هڪڙو سبب هيو اهو سبب اهو هيو ته هڪڙو اسپيل جيڪو هيو اهو بريڪ ٿيو بريڪ نه ٿيو بلڪه هفتو کن منهنجي خيال ۾ هفتو ڏيڍ جيڪو آهي سو اهو ڊرامو رپيٽ ٽيلي ڪاسٽ ٿيو هيو ان جو سبب اهو هيو ته جڏهن اسين رڪارڊنگ ڪري رهيا هئاسون ته رڪارڊنگ ڪرڻ کان پوء واپس اسانجي جيڪي ٽيم آهي جنهن ۾ اسسٽنٽ ڊائريڪٽر خادم ٿهيم صاحب آهي ڪيمرا مين سائين ماجد شاهه صاحب ۽ جيڪي پي اين سي جي پوري ٽيم جيڪي آهي اها هڪڙي رڪشا ۾ سوار هئي سو رڪشا جو واپسي مهل ٿي پيو ايڪسيڊنٽ ايڪسيڊنٽ به ايڏو خطرناڪ ايڪسيڊنٽ هيو جو الله حياتي ڏني اسانجي ٽيم کي ڪافي نقصان کان بچاء ٿي ويو ۽ ان ۾ وري اهو ته جيڪو رڪارڊيڊ جيڪو سامان هيو مٽيريل هيو جنهن ۾ ايس ڊي ڪارڊ هوندو آهي يا ٻيو ٽيو اهو وري اهو ان ۾ شاخ ۾ جيڪو آهي اهو ڪري پيو لازمي آهي اها رڪارڊنگ جيڪي آهي اها ضايع ٿي وئي ۽ اها رڪارڊنگ اسانکي وري ٻيهر ڪرڻي پئي ريشوٽ ڪرڻي پئي ۽ اهو پوء ڊرامو وري ٻن هفتن کان پوء آن ايئر ٿي ويو سو ٽيڪنيڪل سبب ٿيندا آهن رڪارڊنگ ۾ مرحلا اهڙا ايندا آهن جو رڪارڊنگ ۾ بريڪ اچي ويندي آهي ۽ هن دفعي جيڪو آهي اسانجو تان دعا ڪيو اسانجو جيڪو اسسٽنٽ ڊائريڪٽر آهي محترم خادم ٿهيم صاحب اهو هاسپيٽل ۾ داخل آهي ان کي پرابلم ٿي پيو آهي ان جي طبيعت جيڪي آهي اها ناچاڪ آهي الله ڪندو ته خادم ٿهيم صاحب جلد کان جلد صحتياب ٿي ويندو ۽ تڪرار ڊرامي جي جيڪي شوٽ آهي ان ۾ اسانجو ليڊر طور جيڪو آهي سو شريڪ هوندو ڇاڪاڻ ته تقريبن اسان جي جيڪي تڪرار جي رڪارڊنگ آهي يا جيڪي تڪرار جي ٽيم آهي ان جي سپروائزنگ جيڪو آهي يا جنهن کي چئجي ته هول the recording تي جنهن جي نظر سان اها هوندي آهي خادم ٿهيم جي سو خادم ٿهيم صاحب الله ڪندو ته جلد صحتياب ٿي ويندو هاڻي اصل وجوهات ڏي اچون ٿا ته ڊرامو هن دفعي جيڪو آهي ڇو بند ٿيو هاڻي ان جو ڪڏهن به هرگز مقصد ڪونهي ته ڊرامو تڪرار جيڪو آهي اهو بند ٿي ويو آهي ڊرامو تڪرار بند ڪونه ٿيو آهي ڊرامو تڪرار جاري آهي باقي في الوقت نه هلڻ جا جيڪي سبب آهن اهي اهي آهن ته رمضان شريف ۾ سڄي ٽيم روزا رکي پئي ۽ اسان جي جيڪي رڪارڊنگ آن ايئر ٿي وئي اها رمضان شريف کان اڳ ۾ ٿيل هئي ته هن رمضان ۾ رڪارڊنگ ڪائي به نه ٿي آهي ان جي ڪري بيڪ اپ رڪارڊنگ جيڪي آهي اها نه هجڻ جي باوجود جو جي ڪري جيڪو آهي سو ڊرامو تڪرار نه پيو هلي باقي آفٽر رمضان عيد کان پوء اسانجي رڪارڊنگ وري شروع ٿي ويندي ۽ جيئن رڪارڊنگ ٿيندي تيئن ئي اسان ان ڊرامي تڪرار کي اوهان جي خدمت ۾ پيش ڪرڻ جي لاء تيار ٿي وينداسون سو ٻيو ڪو سبب ڪونهي ڪو ڪا ٻي وجه ڪانهي ڪا صرف وجه اها آهي ته بيڪ اپ رڪارڊنگ ڇاڪاڻ ته اسان ايڊوانس رڪارڊنگ ڪندا آهيون اڳواٽ رڪارڊنگ ڪندا آهيون پوري مهيني جي ۽ مهينو جڏهن اسان رڪارڊنگ ڪري ڏيندا آهيون ته اهو ڊرامو ٽي وي تي هلندو آهي ۽ اسان وري اڳلي ٻئي مهيني جي جيڪو آهي سو رڪارڊنگ ڪندا آهيون سو هن رمضان شريف جي وجه جي ڪري جيڪو آهي سو ڊرامو آن ايئر ڪونهي ڪو ڊرامو عيد کان پوء جلد کان جلد رليز ٿيندو ۽ تڪرار توهان جي سامهون هوندو ۽ سڄي ٽيم جي لاء توهان دعا ڪيو ۽ اسان جي ڪوشش آهي ته توهان کي ڪنهن به قسم جي جيڪو آهي سو ڇا چوندا آهن ته وڇوٽي نه ڏيون ڊرامو تڪرار جلد کان جلد آن ايئر ٿيندو چوڌري اصغر ٿهيم جيڪو ان ڊرامي جو ڊائريڪٽر آهي اهو حت الامڪان ڪوشش ڪري ٿو ته رمضان ۽ کان عيد کان پوء ستت ئي رڪارڊنگ شروع ڪجي تاڪه جلد کان جلد تڪرار ڊرامو آن ايئر ٿئي سو توهان جو محبتون توهان جون توهان جو پيار توهان جي سڪ توهان جي حب اسان جي لاء هڪڙي وڏي وٿ آهي اسان جي لاء هڪڙو وڏو ثمر آهي دعا ڪيو ته جلد رڪارڊنگ شروع ٿئي ۽ اسين توهان جي سامهون حاضر خدمت ٿيون thank you.